بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم، مرحبا بكم اليوم في كويزين كوم ماما. اليوم ان شاء الله راح نعملوا مرقة لوبيا بيضة. عندي للوصفة هذه عندي لهنا 800 غرام لوبيا نفختها لافاي، جيلي في ترامبي لافاي. لهنا عندي كمية من الحم دي مورسو دو فيان، لاين طوماط غابي تاع طماطم مرحية، لهنا كويير سوب طوماط كونسنتري. Là j'ai un oignon haché avec 3 gousses d'ail, basla hitha ma 3 سنات ثوم، وعندي قرن فلفل حار، ولهنا عندي فلفل اكحل وملح اي كما سابيل التابل، اللي ما عندوش تابل ينجم يعوضها بالقزبر. ولهنا عندي بابريكا فلفل احمر، ولهنا عندي مغرفة قهوة كمون، ولا فلفل اكحل ملح تابل وفلفل احمر وكمون كمان. نبداو على بركة الله. شعر الجاز نحطو زيت، بسم الله، 5 كويار سوب دويل، فوالا، ونزيد لي زونيون، نحط البصل والثوم. هنا بصلة متوسطة، نحط الحم تاعي، la tomate concentrée, je rajoute les épices, c'est bien. Je rajoute la tomate fraîche, matin, انا درتها بالانيوه، درتها باللحم الخروف اللحم الطري، صافي نحطها الميم طون ابري كي نمرق نحط اللوبيا ديغيكت. ولا مع الدجاج تحطوها للممتا هذاك الفولي. نجيب الماء سخون نحط شويه بركه، ولا نقليها 5-10 مينوت avec un petit peu d'eau à chaque fois, comme d'habitude, comme on fait toutes les sauces. Voilà, on laisse mijoter 10 minutes et après on met l'eau bien et après on met l'eau. Allez, on va faire la chasse. On fait revenir 10 minutes. Et après on va mettre l'eau bien. Voilà, on a mis 10 minutes. Je fais revenir 10 minutes. À chaque fois, je mets un petit peu d'eau. Pour la marque, je suis à ma ou quand même à la nappe à ma chouille. دركا نحطو اللوبيا تقلى معاها 5 مينوت. بسم الله، لهنا غسلتها بليزيوغ فوا، غسلتها بكاع المرة، جيلي لافي بليزيوغ فوا، فوالا، نفي روفونيغ سا 5 مينوت، افاك ان بو دو، جوست ان بو،
شوية بقى تمام مكثروش. ولا نخليو اللوبيا تاعنا 5 مينوت ابخي نمرقو. Voilà, je fais revenir 5 minutes l'oubia avec la sauce comme ça, pas beaucoup de sauce. Je vais mettre l'oubia 5 secondes avec la sauce. Donc, je vais la mettre dans le masque avec de l'eau chaude. Environ 1,5 litre. 1,5 litre, je crois, j'ai mis d'eau après. Voilà, maintenant je vais fermer la cocotte et je la laisse 20 minutes. Ah, il l'oubia tana, خليتها 20 minutes. Elle طابت, جات خفيفة شوية, لحقتها شوية ماء. كاين شي كاس برك تجي هاك كيما هكا على القوام هذا. ولهنا عندي هرست اون غوز داي افيك اون كويير دو كومان, مغرف كمون تاع قهوه اون وسنة ثوم, هرست مع بعضاهم دوكا نلحقهم له. الكركما لهنا ما حطيتش قبيلاتك. Voilà, on peut rajouter à la fin, c'est pas grave. Je l'ai oublié au début. Voilà, donc on va la mettre, on va mettre le fèvre, on va 5 minutes. Et tu vas voir dans le tableau de la Inch'Allah. C'était la recette d'aujourd'hui. Inch'Allah, vous avez aimé. J'ai été bien, j'ai été bien. J'ai fait un mugre de zaitouna de l'fouk. J'ai fait un filet d'huile d'olive. إيه جات ما شاء الله. نقول لكم السلام عليكم, إن شاء الله مع وصفة جديدة. سلام.